ناظرين نوان کي اهم نيوز کان اپڊيٽ ڪندا هلون ته ضلعو قمبر شهداد ڪوٽ ميرو خان شهر ۾ نانگ جي ڪکڻ سان ڳوٺ گلمو مند ڪولاچي جو رهواسي غلام اڪبر ڪولاچي بيهوش جڏهن ته ميرو خان اسپتال ۾ ڊاڪٽر جي نه هجڻ جي ڪري ڪيترو ئي ٽائيم مريض تڙپندي تڙپندي دم دھڻي حوالي ڪيو جڏهن ته شهرين جو چوڻ هو ته ڊاڪٽر پنهنجي مرضي سان اسپتال ايندو آهي جنهن جي ڪري ڪافي پريشانين کي مون ڏيڻو ٿو پيو مزید خبرن یا اپڈیٹس لاہی وزٹ کیو اساں جو فیس بک جو پیج سندھ رنگ نیوز سندھ رنگ نیوز ویب ٹی وی